Technoplanète. Information claire et nette. مرحبا بكم في كوكب التقنية. متابعينا الأعزاء، متابعي قناة تكنوبلانيت على اليوتيوب وكذا مجموعة تكنوبلانيت على كل من الواتساب والفيسبوك، أهلا وسهلا ومرحبا بكم في هذا الاستعراض الجديد، والذي سنحاول من خلاله تناول تطبيق يعتبر غاية في الأهمية ويجب أن يتضمنه كل هاتف ذكي. تطبيقنا اليوم هو تطبيق يختص بالترجمة، وهو يدعم الترجمة بالكلمات، يعني الترجمة بالكتابة، وكذلك الترجمة بالصوت، إضافة إلى الترجمة عبر تطبيق الكاميرا. التطبيق الذي سنتناوله اليوم تنتجه شركة من كبريات الشركات في مجال التقنية، وهي شركة جوجل. والتطبيق الذي سنتناوله هو تطبيق جوجل تراديكسيون. كما يعلم الجميع، متجر التطبيقات يسخر بمجموعة من التطبيقات التي تقوم بهذه المهمة، ولكنني اخترت صراحة تطبيق جوجل لما تحظى به هذه الشركة من شهرة واسعة كما يعلم الجميع، وكذلك لما يوفره هذا التطبيق من بساطة في الاستخدام، وما يوفره التطبيق من سهولة في الاستخدام مع قارئ الشاشة المدمج في نظام الاي او اس فويس اوفر، وكذلك لصغر حجم التطبيق، وحتى لصغر حجم لي باك دو لونغ او اللغات التي يمكن تحميلها حتى يتمكن التطبيق من الترجمة عند فقد الاتصال بالانترنت. اذا سنتصفح التطبيق جميعا، وذلك بالدخول الى التطبيق. هذا هو التطبيق. سأضع رابطه كما اعتدتم مع فريق كوكب التقنية في وصف الفيديو. سأقوم بالضغط عليه ضغطتين. Traduction. Google Traduction. En tête. Google Traduction. En tête. ففتح معي التطبيق. التطبيق يتضمن 3 تبويبات في الأسفل، كما هو الحال بالنسبة لجميع التطبيقات التي تتضمن تبويبات. سنتصفح هذه التبويبات واحدا بعد الآخر. Sélectionner. Accueil. Onglet. 1/3. هذا تبويب أكوي سنجعله هو التبويب الأخير لنتصفحه. سأسحب من اليسار إلى اليمين. Enregistrer. Onglet. 2/3. Enregistrer، يعني هذا التبويب يمكننا من خلاله أن نقوم بحفظ الترجمات التي نقوم بعملها، سواء بواسطة الكتابة أو بواسطة الصور. أسحب مرة من اليسار إلى اليمين لنجد التبويب الثالث، وهو تبويب الإعدادات. سأقوم بالضغط عليه ضغطتين لنرى بعض الإعدادات التي يجب علينا ضبطها. إذن سأتصفح من اليسار إلى اليمين. كومنتير، إذا أردنا أن نقوم بكتابة تعليق لمطور التطبيق. aide، مساعدات، لمعرفة معلومات عن التطبيق ومطوريه. سيزي فوكال، سأقوم بالضغط عليها ضغطتين. Saisie précédent. Bouton. Saisie vocale. En tête. Bloquer les termes choquants. Bouton. Activer. صراحة هذه تأتي معلمة افتراضيا، لا أدري ما وظيفتها. Masquer les termes identifiés comme choquants. Langue. Saisie en anglais. يقول لنا اللغات التي بإمكاننا التحدث بها. Anglais. Saisie en arabe. Arabe. Saisie en bengali. Bengali. Saisie en chinois. يعني يدعم مجموعة من اللغات من بينها العربية. إذن سأخرج من هذه أو من هذا الخيار. سأتحرك إلى سيزي بار فوتو، أضغط عليها ضغطتين. هذه تأتي أيضا معلمة تحسين الجودة أو جودة الترجمة بواسطة الكاميرا. على فكرة الترجمة بواسطة الكاميرا أو بواسطة الصور للأسف لا تدعم اللغة العربية، لأن التطبيق لا يقوم أو لا يتعرف على الصور التي تتضمن الكتابة العربية. وأيضا عند اختيار اللغة العربية في واجهة البرنامج كلغة
أصلية للترجمة أو كلغة نريد الترجمة إليها، يصبح زر الترجمة بواسطة الكاميرا زر معطل، بمعنى أنه إذا اخترنا مثلا أن يكون النص الأصلي الذي نريد ترجمته نصا عربيا ونريد ترجمته إلى اللغة الفرنسية، فمباشرة يتعطل زر الترجمة بواسطة الكاميرا. يعني إذا أردنا الترجمة بواسطة الكاميرا يجب اختيار الفرنسية أو الإنجليزية وعدم اختيار اللغة العربية. Autorisez Google à conserver les photos prises via l'application traduction. Autorisez Google à conserver les photos prises via l'application traduction. هنا يقول لنا إذا قمنا بالتقاط الصور من داخل تطبيق جوجل ترادكسيون هل نسمح له بحفظ الصور أو لا. Accueil, onglet, 1 sur 3. Précédent. إذن سأخرج من هذا الخيار. Effacer l'historique. Saisie par faute. Traduction hors connexion. هنا أجد traduction hors connexion، ومن هنا يمكنني تحميل اللغات التي أريد التعامل معها أو أريد استخدامها حتى ولو لم يكن الاتصال بالإنترنت. سأسحب من اليسار إلى اليمين. أجد هنا أجوتي، إذا قمت بالضغط عليها يعطيني مجموعة من اللغات إذا أردت تحميلها. Allemand flat, arabe, bang, arabe. مثلا أقوم بالضغط على arabe. Alerte, arabe, en tête. يقول لي traduction hors connexion، يعني سيصبح بإمكانك أن تقوم Même lorsque vous n'êtes pas connecté en téléchargeant un fichier de traduction hors connexion. نعم، سيقول لي أنه بإمكانك أن تقوم بعمل ترجمة حتى ولو لم يكن هنالك اتصال بالإنترنت. Fichier de traduction 30,1 mots, 88 mots d'espace de stockage disponible. يعني يقول لي أن حجم اللغة هو 30 ميجا. Annuler. Télécharger. وأنا أقوم بعمل télécharger. Précédent. Bouton. الآن سأسحب من اليسار إلى اليمين حتى نجد. Téléchargement. En tête. Arabe. Action disponible. هي الآن قيد التحميل. Langue téléchargée. En tête. بعد ذلك أجد لونغ تيليشارجي، يعني اللغات التي قمت بتحميلها مسبقا. هو التطبيق يأتي افتراضيا باللغة الإنجليزية محملة افتراضيا. Accueil. Onglet. 1 sur 3. يعني ليست لي لغات سوى اللغة الإنجليزية محملة افتراضيا مع التطبيق، واللغة العربية هي الآن قيد التحميل. سأخرج من هذا الخيار. Effacer l'historique. Envoyer rapport. Saisie. Traduction hors connexion. Paramètres appli Google. أجد الآن هنا paramètres d'application Google. Paramètres précédents. سأدخل إليها. Paramètres appli Google. En tête. Ouvrir navigateur avec. En tête. Chrome. Non installé. Non sélectionné. Estampe. Sélectionné. Safari. Installé. Le téléchargement est terminé. Sélectionné. Safari. Installé. Sélectionné. هنا يقول لنا لو تيليشارجمون اي تيرميني، يعني تم تحميل اللغة العربية، لأنه حتى بعد خروجي من خيار تحميل اللغات ظلت اللغة العربية تحمل في الخلفية. هنا يعطيني اختيار النافيغاتور أو المتصفح الذي أريد استخدامه داخل جوجل كروم، داخل جوجل ترادكسيون عفوا، والمتصفح هو سفاري، بحكم أنني لا أو لست مثبتا أي متصفح آخر. Toujours demander quelle appli utiliser. Active. Appli recommandée. En tête. Google. Bouton. Google Agenda. هنا يعطينا مجموعة من التطبيقات التابعة لشركة جوجل إذا ما أردنا تحميلها. سأخرج من هذا الخيار. En tête. Effacer l'historique. Désactiver. Envoyer rapport d'erreur. Bouton. هذه envoyer rapport d'erreur. Désactiver. Désactiver. Désactiver أو activer، هي تأتي افتراضيا désactiver أي غير معلمة، نتركها كما هي. Effacer l'historique. Bouton. هنا effacer l'historique إذا أردنا عمل مسح لكل الترجمات التي قمنا بها من قبل، ومسح l'historique de l'application أو مسح بيانات جميع بيانات التطبيق. Accueil. Onglet. 1 sur 3. سأعود إلى onglet Google accueil Traduction. En tête. لأجد في أعلى يسار الشاشة جوجل ترادكسيون اون تيت. بعدها أسحب من اليسار إلى اليمين أجد Langue source. Français. Bouton. Langue source français، يعني لغة النص الذي نريد ترجمته. هنا النص
لغته الفرنسية. بعد ذلك أجد Changer de langue. Bouton. changer de langue بوطون. إذا أردت تغيير لغة النص، مثلا إذا كان لدي نص إنجليزي سأضغط على changer de langue وأختار اللغة الإنجليزية أو اللغة العربية أو غير ذلك من اللغات. بعد ذلك أسحب من اليسار إلى اليمين أجد Langue cible. Arabe. Bouton. langue cible، يعني اللغة التي أريد الترجمة إليها. اللغة التي أريد الترجمة إليها. langue source هي اللغة التي أريد الترجمة منها، و langue cible هي اللغة التي أريد الترجمة إليها. هنا مثلا مختار اللغة العربية. Saisissez du texte. Champ de texte. مثلا سأقوم بعمل Champ de هنا texte. ضغطتين. Modification en cours. إذا Point كان d'insertion لي au début. نص في الحافظة ما علي إلا أن أدير الروتور أو الدوار إلى أن أجد موديفي وأضغط على كولي، وإلا فبإمكاني أن أقوم بكتابة النص. مثلا سأقوم أنا بكتابة بونجور. B. B. O. O. N. N. J. J. O. O. U. U. R. R. Espace. Espace. Bonjour. وأكتب مثلا جيسبير. J. J. Accent aigu. Accéder. Accent aigu. Guillemet droit vers E. E. S. S. P. P. Z. E. Eugène. E. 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 Accent grave. E. Accent R. R. E. E. Espace. Espace. Q. Q. Y. U. U. E. E. Espace. Espace. C. V. V. O. O. U. U. S. S. Espace. Espace. A. A. L. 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 Z. E. E. Z. Z. Espace. Espace. V. B. B. I. I. R. E. E. N. N. إذن هذه عبارة قمت بكتابتها. بونجور جيسبير كو فوز ألي بيان. سأضغط على أكسيدي حتى يتم تحويل العبارة التي كتبتها إلى اللغة العربية. Accéder. Accéder. Énoncer le texte source. Bouton. هنا سأواصل السحب من اليسار إلى اليمين Google. حتى Langue. أجد Changer de langue cible. Énoncer le texte. Énoncer le texte source. énoncer Bouton. le texte source. أضغط عليها ضغطتين إذا أردت أن يقرأ لي النص الأصلي الذي قمت بإدخاله. Français. Effacer le texte. Bonjour, j'espère que vous allez bien. Traduire avec la caméra. Bouton. هنا traduire avec la caméra. Traduire la saisie vocale. traduire la Bouton. saisie vocale. هذه مسائل سنأتي إليها تباعا. Traduire l'écriture manuscrite. Bouton. Énoncer le texte traduit. Bouton. Arabe. Activer le suivi de la traduction. Désactiver. Bouton. هذه activer suivi de la traduction désactiver. إذا قمت بالضغط عليها ضغطتين تصبح activer، بمعناه أنه سيتم تسجيل الترجمة في التبويب الثاني الذي قلنا يدعى تبويب enregistrement. سأقوم بالضغط Activer le عليها suivi de la traduction. ضغطتين Activer. صباح الخير، أمل أن تكونوا بخير. وأعطانا النتيجة صباح الخير، آمل أن تكونوا بخير. Sabah al-Kiramul effectuer une recherche avec Google. هنا Bouton. يعطينا إمكانية البحث عن العبارة بواسطة جوجل. Partager. Bouton. بارتاجي، بإمكاني أن أقوم بمشاركة النتيجة المحصل عليها مع تطبيقات الطرف الثالث أو نسخها ولصقها داخل محادثة معينة. Plein écran. Bouton. بلان إكران، إذا أردت أن تملأ الترجمة الشاشة، تأخذ كل الشاشة. Copier le texte traduit. Bouton. كوبي لو تكست ترادوي دون الحاجة لعمل بارتاجي والبحث عن كوبي، مباشرة الضغط ضغطتين وعمل نسخ للنص في الحافظة. Sélectionner. Accueil. Onglet. و 1 sur 3. هنالك أكي 1 sur 3. الآن سأقوم بالدخول إلى تبويب Enregistrer. Onglet. Enregistrer. 2 sur 3. Enregistrer. ونرى En tête. ماذا Bonjour, j'espère que vous يتضمن. allez bien. صباح الخير، أمل أن تكونوا بخير. إذن Suivi. هذه Bouton. هي الترجمة التي قمنا بعمل تسجيل لها أو سويفي أو متابعة. بإمكاني أن أقوم بمسحها. Son. Désactive. Son. Accueil. Bonjour. Enregistre. Bonjour, j'espère que vous allez وذلك bien. Google. بالضغط Traduction. En ضغطتين langue source. Changer de langue. Langue. Énonce. Français. Effacer le texte. البحث عن Bouton. suivi désactivé, suivi de la traduction désactivée. Bonjour, traduire, énoncer le texte arabe. Activer le suivi de la traduction. هذه Activer. activer le Bouton. suivi de la traduction. هي activer أضغط عليها désactiver Activer le suivi de la وتختفي traduction. Désactiver. من Google Traduction. En tête. Enregistrer. Onglet. مباشرة يحولنا إلى Sélectionner. Accueil. onglet Onglet. accueil. ونرى الآن الترجمة بواسطة الكاميرا مثلا.
Enregistrer. Onglet. Paramètres. Google. Langue source. Français. لونغ Bouton. سورس فرونسي. Changer de langue. Langue cible. Arabe. هنا Bouton. سأقوم بتحويل اللغة إلى اللغة الفرنسية في لونغ سيبل، يعني ستصبح لا لونغ سورس إلى لونغ سيبل هي اللغة الفرنسية. Annuler. Recherche. Langue. Français. Select. Français. Téléchargement. Google. Traduction. En tête. هنا يقول لنا فرونسي ويقول لنا تيليشارجمون دو لا لونغ، يعني اللغة متوفرة للتحميل إذا أردت تحميلها والترجمة بها خارج الاتصال بالإنترنت. إذن الآن سأبحث حتى أجد traduire avec la caméra. Langue source. France. Changer de langue. Langue cible. Français. إذن كما لاحظتم لا لونغ سورس إلى لونغ سيبل هي اللغة الفرنسية. Énoncer le texte source. Français. Effacer le texte. سأقوم Bouton. بمسح النص Effacer الذي le texte. قمنا Bonjour. بالتجربة Enregistrer. عليه. Select. Enregistrer. Google. Langue. Changer. Langue cible. Saisissez du texte. Traduire avec la caméra. Bouton. وأقوم بالضغط على traduire avec la caméra. Traduit. Avertissement. Traduction. Souhaite accéder à l'appareil photo. هذه الرسالة المعتادة مفادها أنه التطبيق يريد الوصول إلى الكاميرا. Autoriser. Refuser. Bouton. Scanner. Pause. Estampe. Pause. Scan. Importer. Bouton. Zoom. Désactiver. إذن أنا Bouton. سأبحث عن Retour. Langue source. Changer de langue. Langue cible. Aligner le texte. Instantané. Langue de سأبحث poche. عن apporter. Désactiver. Zoom. Importer. Bouton. Importer. Photo. En tête. سأبحث عن واتساب، ألبوم واتساب. Annuler. Moment. Pellicule. Selfie. Live photo. Rafale. Capture des mes albums. WhatsApp. 12 photos. Photo. وسأبحث عن صورة معينة. Photo. Boot. Haut de l'écran. Photo. WhatsApp. Photo. Photo. Paysage. Photo. Photo. Portrait. 20 avril à 18. هذه 10. هي الصورة التي سأقوم Sélectionnez بالتجربة le texte. عليها. Alerte. Améliorer la saisie par photo. En tête. Les photos prises via cette application seront envoyées à Google pour la reconnaissance de texte. Aidez-nous à améliorer le service en nous autorisant. Sélectionnez. Checkbox. Bouton. Vous pouvez également modifier vos préférences ultérieurement dans la vue paramètres. Annuler. OK. Bouton. إذن سأقوم بعمل أوكي على هذه الرسالة، والتي مفادها أنه سأمكن التطبيق من إرسال الصور إلى جوجل حتى يتم معالجتها بشكل جيد. Recherche du texte. Recherche du texte. Retour. Bouton. إذن هو Sélectionnez le الآن texte avec votre doigt. بصدد البحث عن النص. Langue source. Français. Changer de langue. أنا الآن Estomper. أتصفح Bouton. من اليسار Langue إلى cible. اليمين. Français. Sélectionnez le texte avec votre doigt. Tout sélectionner. Bouton. Tout sélectionner. Bouton. سأضغط على تو سيليكسيوني، هي الأخيرة. Tout sélectionner. Inalteo 16% C. 10. 15. Au recherché j'aime commenter casting. Casting annonce 01 numéro 2 M Maroc 2018 devenir animateur radio bar oblique télé chez 2M télé enregistrer votre candidature pourrait tenter la chance d'être parmi les 30 sélectionnés pour la formation au sein de la société 2M serait à http bar oblique وهذه كانت صورة مأخوذة من الفيسبوك، لذلك قال إليا 2 أو غير ذلك من الأشياء، وقرأ لنا ما تتضمنه الصورة. صراحة ترجمة أو تعرف مقبول على الصورة إلى حد كبير. سأقوم بعمل خروج. Retour. Scanner. Bouton. Retour. وأيضا خروج لأخرج إلى الصفحة الرئيسية، ونرى آخر شيء وهو لا سيزي فوكال. Langue cible. Français. Saisissez du texte. Langue cible. Changer de langue. Bouton. لا سيزي فوكال تدعم اللغة العربية، لذلك سأقوم بعمل Google. Langue source. Français. Bouton. في لونغ سورس سأقوم بعمل اللغة العربية. Langue source. Annuler. Recherche. Langue reste. Sélectionner. Arabe. Pack téléchargé. Bouton. Google Traduction. En tête. وأترك Changer de langue. Langue لا cible. لونغ Français. سيبل اللغة الفرنسية. Saisissez du texte. Traduire la saisie vocale. Traduire la saisie vocale. Bouton. سأضغط على traduire la saisie vocale، مباشرة سيعطيني الحق أو الإمكانية في التسجيل بعد أن أسمح للتطبيق بالوصول إلى الميكروفون لأنه مثبت حديثا. ولإيقاف التسجيل سأقوم بالضغط ضغطتين بأصبعين. Traduire la saisie. Avertissement. Traduction souhaite accéder au micro. هذه الرسالة. Autoriser. Refuse. OK. Bouton. Retour. السلام عليكم ورحمة الله وبركاته. أتمنى أن يكون الكل بخير وعلى خير. شكرا.
des bénédictions de Dieu. J'espère que tout ira bien et merci. هو يترجم أو يقوم بعمل ترجمة حرفية للنصوص. Effacer le texte. السلام عليكم ورحمه الله وبركاته. أتمنى أن يكون الكل بخير وعلى خير. شكرا. Effacer le texte. إذن Paix, miséricorde et bénédiction de Dieu. J'espère que tout ira bien et merci. Afficher les détails. Écoutez. العربية. Français. Retour. وهكذا Retour. Bouton. بإمكاني الخروج والعودة إلى الصفحة الرئيسية للتطبيق، وبذلك نكون قد تعرفنا على أهم ميزات هذا التطبيق. أتمنى أن ينال الاستعراض استحسانكم ورضاكم. تقبلوا فائق تحيات فريق كوكب التقنية، وإلى أن ألقاكم في استعراض قادم. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم